السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے ساݙی اڄ دی ویڈیو ہروب دے بارے وے۔ سعودی وزارت افرادی قوت دے ٹویٹر اکاؤنٹ تے ہک غیر ملکی سوال کریندے ہوئے پچھئے، ایں نویں قانون اچ جیڑھا قانون ہݨ بݨیے، ہروب ختم تھیوݨ آلا، پراݨے ہروب آلے وی فائدہ چا سڳدے ون، انہیں دے ہروب وی ہٹ ویسن؟ تاں وزارت افرادی قوت ایں سوال دا جواب ݙیندے ہوئے ݙسائے، ہر او ہروب ہٹ سڳدا ہے جیڑھا ایں اعلان نے پہلے آئے، جیندا ہروب پہلے کولوں وی آیا پئے۔ ایندے کیتے شرط اے ہے، اپݨا نواں کفیل ڳولن، او مکتب اعمال درخواست ݙیوے۔ درخواست منظور تھیوݨ دے بعد 15 ݙینہہ the time ہوسی۔ 15 ݙینہہ دے اندر اندر اپݨی ضروری کارروائی مکمل کریسن، یعنی فیساں وغیرہ بھریسن نقل کفالے دیاں، تے اگر کہیں دا اقامہ ختم ہے تاں اوندیاں۔ اگر درخواست منظور تھیوݨ دے بعد 15 ݙینہہ گزر ڳئے ون تاں ول ہروب کہیں صورت اچ نہ ہٹسی۔ اے سعودی وزارت افرادی قوت، جیندا پراݨا ناں مکتب اعمال ہا، اے جواب ݙتے سی۔ تے جیڑھے بھرا واٹس ایپ دے اتے میݙے کولوں پچھدے ون، ایں نویں قانون نال ساکوں وی فائدہ تھیسی، اساں پکڑی تے اپݨے ملک آ ڳئے ہیں۔ تاں سنگت، ایں نویں قانون اچ انہیں بندیاں کوں بالکل ہی فائدہ کائنی تھیوݨا، جیڑھے پکڑی تے جیل دے ذریعے اپݨے ملکیں پڄ چکے ون۔ اے قانون صرف انہائیں کیتے وے جیڑھے بندے سعودی عرب اچ موجود ہن۔ جیڑھے سعودی عرب نے ٻاہر ہن، پکڑی تے ڳئے ون، انہیں دا ایں قانون نال کوئی تعلق کائنی۔ ٹھیک ہے سنگت، اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔